کوئی وی کنوار آپدے گھوٹ دی بھیݨ کوں اتنا پیار نی کریندی جتنا کہ ہک گھوٹ اپݨی کنوار دی بھیݨ کوں کریندا ہے۔ ہک گھوٹ بازاروں پنیر گھن آیا تے آپدی کنوار کوں آکھیندا ہے کہ میکوں پنیر دی سبزی بݨا ݙے۔ تے اوندی کنوار آکھیندی ہے، آپدا ہائٹ تے ویٹ the ratio تاں ݙیکھ گھنو، کتنا گڑبڑا ڳیا ہے۔ ہائٹ گھٹ ہے تے ویٹ ای ٻہوں ودھ ڳیا ہے۔ اوندا گھوٹ آکھیندا ہے کہ ایندے وچ میݙا کیا قصور ہے؟ بھگوان نے میکوں ہائٹ ہی گھٹ ݙتی ہے، تاں اوندا میں کیا کراں؟ تاں اوندا میں کیا کراں؟ ول اوندی کنوار اوکوں مٹر پنیر دی سبزی بݨا کے کھویندی ہے۔ جیڑھے ویلے گھوٹ کھاندا ہے سبزی، او آہدا ہے، اے او بیوقوف عورت، تیکوں مٹر پنیر دی سبزی بݨاوݨی کینی آئی حالی تک۔ تے او آہدی ہے، کیوں، کیا تھی ڳئی ہے؟ گھوٹ آہدا ہے، ایندے اچ لوݨ تاں ٻہوں گھٹ ہے۔ اوندی کنوار آہدی ہے، میں تاں لوݨ پورا پایا ہئی ایندے وچ، پر تساں پنیر ہی گھٹ گھن آیا وے، اوندا میں کیا کراں؟ ہک کنوار نے اپݨے گھوٹ دے نک اچ دم کر رکھا ہئی، میکوں گھماوݨ لے چل، میکوں گھماوݨ لے چل، میکوں گھماوݨ لے چل۔ او گھماوݨ لے ڳیا شودا، سنیما لے ڳیا، سنیما اتھے اوکوں پسند کینا آیا گھمݨا، بازار لے ڳیا، اتھے وی اوکوں پسند نہ آیا گھمݨا، مال اچ لے ڳیا، اتھے وی اوکوں چنڳا نہ لڳا، ول او لانگ ڈرائیو تے لے ڳیا، اتھے وی اوکوں چنڳا نہ لڳا۔ تے کنوار آہدی ہے، اے وی کوئی جگہ ہے؟ اتھے تے ساری دنیا ہی آندی ہے، میکوں کہیں ودھیا جگہ تے گھن کے چل۔ تے ول اوندا گھوٹ اوکوں گھن ڳیا شمشان گھاٹ۔ تے او آہدی ہے، ہائے، اے میکوں شمشان گھاٹ کیوں گھن آیا ہے؟ تاں او آکھیندا ہے، بیوقوف عورت، اتھے آوݨ واسطے تاں لوگ مردے ہن۔ ہک نکا جیہا ٻال چاکلیٹ کھاندا پیا ہئی۔ ہک کھدوسی، ݙوجھی کھدوسی، تریجھی کھدوسی، تے نال ٻیا بندہ جیڑھا ٻیٹھا ہئی، او اوکوں آہدا ہے، بیٹا، اتنے سارے چاکلیٹ نہیں کھاوݨے چاہیدے، ݙند خراب تھی ویندن، کیویٹیاں بݨ ویندیاں ہن، کیڑا لڳ ویندا ہے۔ او ٻال آکھیندا ہے، نہ، غلط، میݙی ݙاݙی 70 سال دی تھی ڳئی ہے، اوندے ݙنداں اچ اڄ تک ہک وی کیویٹی کینی، ہک وی کیڑا کینی لڳا۔ او بندہ حیران تھیا۔ او آہدا ہے، ول تیݙی ݙاݙی چاکلیٹ تاں کینی کھاندی نا؟ اس آکھیا، نہ، غلط۔ ٻال آہدا ہے، نہ، غلط۔ میݙی ݙاݙی ݙوجھیاں دے کم اچ ٹنگ نی اڑیندی۔